ونصلي ونسلم على رسوله الكريم. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا. صدق الله العظيم. قال النبي صلى الله عليه وسلم: إن الذين ليس في جوفه شيء من القرآن كالبيت الخرب. وقال النبي صلى الله عليه وسلم: لا يؤمن أحدكم حتى أكون أحب إليه من والده وولده والناس أجمعين. وصدق رسوله النبي الكريم الأمين. محبت نال درود پاک۔ اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه۔ بآواز بلند، الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله، الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله، الصلاة والسلام عليك يا سيدي يا جد الحسن والحسين، وعلى آلك وأصحابك يا سيدي يا رحمة للعالمين۔ انتہائی واجب القدر علماء و مشائخ اہل سنت، مہمانان گرامی قدر، بزرگو، دوستو، بھائیو، اڄ دا پاکیزہ مقدس پروگرام سالانہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دے حوالے نال انعقاد پذیر ہے۔ دعا ہے خلاق کائنات سب دی حاضری قبول فرما کے اڄ دے پاکیزہ اس پروگرام نوں بالخصوص بانیان محفل میلاد شریف، بالعموم تمام حاضرین واسطے ذریعہ بخشش بݨاوے۔ قبلہ استاد صاحب دا حکم اور اخی مکرم خطیب اہل سنت حضرت مولانا قاری الحافظ عبدالرزاق چشتی صاحب، آپ دی تاکید، تعمیل حکم اچ فقیر حاضر خدمت ہے۔ اسٹیج دے اتے آل نبی اولاد علی حضور قبلہ پیر سید اکرم شاہ صاحب گیلانی دامت برکاتہم العالیہ، آپ تشریف فرما اور دیگر مقتدر مہمانان گرامی تشریف فرما ہن۔ پاکیزہ کلام دی مشہور زمانہ آیہ مبارکہ تلاوت کیتی ہے، جس وچ خلاق کائنات نے، ݙو چار منٹ میری گفتگو توجہ نال سݨسو، جناب دی مہربانی ہوسی۔ اللہ نے اپݨے بندیاں وچوں، میں ہک مرتبہ جملہ ول دہراواں چا، ممکن ہے تہاݙے تک آواز نہ اپڑی ہووے۔ اللہ نے اپݨے بندیاں وچوں جنہاں بندیاں کوں چݨ گھدے، قرآن اچ اللہ انہاں کوں مومن آکھے۔ تہاݙی آواز نہیں آئی، میرا خیال ہے میری آواز تہاݙے تک کونی پہنچی۔ میں ہک مرتبہ ول ایں جملے کوں دہراواں چا کہ اللہ اپݨے بندیاں وچوں، برادرم ایوب چشتی صاحب، اللہ اپݨے بندیاں وچوں جنہاں بندیاں کوں چݨ گھدے، قرآن اچ اللہ انہاں کوں مومن آکھے۔ اور اس آیہ مقدسہ اچ اللہ ول انہاں مومناں کوں خطاب فرمائے۔ مالک مومناں کوں ارشاد فرمائے، مومنو، اے میں رب دا احسان منو، جیڑھا رسول، اذ بعث فیہم رسولا، اے جیڑھا رسول میں تہاݙے اچ بھیڄے۔ میݙی سادی گفتگو ہے، سادہ انداز ہے۔ اللہ فرمائے، جیڑھا رسول میں تہاݙے اچ بھیڄے، یاد رکھاہے، اے میݙا او پیارا رسول ہے۔ اس توں پہلے مالک فرمائے، میں آدم کوں بݨائے اپݨی مرضی نال۔ آدم کوں بݨائے اپݨی مرضی نال۔ اللہ فرمائے، مومنو، میں شیث کوں بݨائے اپݨی مرضی نال، میں نوح کوں بݨائے اپݨی مرضی نال۔ اللہ فرمائے، مومنو، میں داؤد کوں بݨائے اپݨی مرضی نال، میں سلیمان کوں بݨائے اپݨی مرضی نال۔ رب آہدے، مومنو، یاد رکھاہے، میں یعقوب و یوسف کوں بݨائے اپݨی مرضی نال، میں ابراہیم و اسماعیل نوں بݨائے اپݨی مرضی نال۔ اللہ فرمیندے، مومنو، یاد رکھاہے، جیڑھا رسول میں تہاکوں عطا کیتے، اے میݙا او رسول ہے۔ میں موسیٰ اور عیسیٰ نوں بݨائے اپݨی مرضی نال۔ رب آہدے، میں جبرائیل کوں بݨائے اپݨی مرضی نال، میکائیل کوں بݨائے اپݨی مرضی نال، اسرافیل کوں بݨائے اپݨی مرضی نال، عزرائیل کوں بݨائے اپݨی مرضی نال۔ رب آہدے، مومنو، میں جنت بݨائی ہے، جہنم بݨائی ہے، میں اسمان دے تارے بݨائے، میں چندر بݨائے، سورج بݨائے، میں ساری کائنات بݨائی ہے اپݨی مرضی نال۔ رب آہدے، یاد رکھاہے، جیڑھا رسول میں تہاکوں عطا کیتے، یا ایں آکھاں، جیڑھا رسول میں تہاݙے ول بھیڄے، اے میݙا او پیارا رسول ہے، ساری کائنات کوں بݨائے اپݨی مرضی نال، ایں مصطفیٰ کوں بݨائے ہیندی مرضی نال۔ اچھا، اچھا، اچھا۔ یا غوث اعظم، اے نعرہ غوثیہ لایا کرو۔ اسٹیج توں اگر نعرہ لڳے تاں نعرہ غوثیہ لایا کرو۔ اے مہینہ سرکار غوث پاک دا مہینہ ہے، تے نعرہ غوثیہ ویسے ضرور لایا کرو۔ اچھا، میݙے ول ݙیکھسو۔ بے نیاز مالک فرمائے، اے میݙا او محبوب ہے، جیکوں میں ہیندی مرضی نال بݨائے۔ اچھا، توجہ طلب بات ہے، ہر بندے دے ذہن اچ ہک سوال اٹھدے، قاری صاحب، مولانا صاحب، حافظ صاحب، حضرت صاحب، اللہ نے رسول نوں انہاں دی مرضی نال کیویں بݨائے؟ علماء تشریف فرما ہن، میں ناقص العقل بندہ، ناقص العلم بندہ، میں طالب العلم دی حیثیت نال عرض گزار ہاں۔ بے نیاز مالک فرمائے، اے میݙا او محبوب ہے، میں رب تاں ہم، میݙے ول ݙیکھسو، میں رب تاں ہم، پر میکوں رب آکھݨ والا کوئی نہ ہا۔ میں خالق تاں ہم، پر میݙی مخلوق کوئی نہ ہئی جیڑھی میکوں خالق آکھے ہا۔ میں رب پروگرام بݨائے، رب ہاں، ایسا محبوب بݨاواں، ایسا محبوب بݨاواں جیڑھا میکوں رب آکھے، ایسی مخلوق بݨاواں جیڑھی میکوں خالق آکھے۔ اللہ فرمائے، ول میں اپݨے نور اچوں نور مصطفیٰ کوں پیدا کیتے۔ سبحان اللہ۔ عقیدے والا بندہ ٻول سڳدے، میکوں جواب ہی عقیدے والا بندہ ݙے سڳدے، جیندا عقیدہ صاف ستھرا ہے، اوہو بندہ جواب ݙے سڳدے۔ باقی بے شک آرام فرماؤ، نندر کرو، سکون کرو، کرسیاں تے ٻیٹھے ہو، ٹیک لا تے سم ونڄو۔ جے تہاکوں غرض کائنی، تاں غرض میکوں وی کائنی۔ میں اپݨے عقیدے والے دوستیں دے نال مخاطب ہاں، اور میکوں انہیں دی توجہ اور انہیں دی ہی میکوں الحمدللہ آواز آوݨی چاہیدی ہے۔ میݙے ول ݙیکھو، اللہ فرمائے، اساں اپݨے نور نور اچوں نور مصطفیٰ نوں پیدا کیتے، ول اس نور نوں ٻلہائے اپݨے سامݨے۔ میں رب اس نور نوں آکھے، اے نور محمد، اے نور مصطفیٰ، ہݨ توں میکوں ݙیکھ، میں تیکوں ݙیکھاں، توں میکوں ݙیہدا ونڄ، ول اپݨی زبان اطہر نال آہدا ونڄ، ݙسیندا ونڄ، میں تیݙا چہرہ کیویں بݨاوݨے، میں تیݙے نقش کیویں بݨاوݨے۔ ذوق آلا بندہ یار، میں تیݙے نقش کیویں بݨاواں، میں تیݙی زلف کیویں بݨاواں، میں تیݙے ہتھ کیویں بݨاواں، میں تیݙی اکھ کیویں بݨاواں، میں تیݙے لب کیویں بݨاواں، میں تیݙے دند کیویں بݨاواں، محبوب میں تیݙا سینہ کیویں بݨاواں۔ رب آہدے ول اے میݙا محبوب اپݨی زبان اطہر نال الیندا ڳئے، اے جیویں آہدا ڳئے، میں رب اونویں بݨیندا ڳیا۔ میݙے ول ݙیکھسو، میں رب اونویں بݨیندا ڳیا۔ ایمان والو، اس واسطے اللہ فرمائے، آدم نوں بݨائے اپݨی مرضی نال، شیث نوں بݨائے اپݨی مرضی نال، داؤد نوں بݨائے اپݨی مرضی نال، 1,24,000 کم و بیش انبیاء رسولاں کوں میں رب بݨائے اپݨی مرضی نال۔ اے او میݙا محبوب ہے مومنو، جیڑھا میں تہاݙے چ بھیڄے، ایکوں میں اپݨی مرضی نال نہیں، ایکوں میں ہیندی مرضی نال بݨائے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ غوثیہ، نعرۂ حیدری، عظمت مصطفیٰ، تاجدار ختم نبوت۔ اچھا، میݙے ول ݙیکھو، برادران ملت اسلامیہ، توجہ کریسو۔ بے نیاز مالک فرمائے، جݙاں اپݨا محبوب بݨا ٻیٹھاں۔ اچھا، سرائیکی سمجھ آندی ہے؟ ماشاءاللہ۔ استاد صاحب قبلہ۔ اچھا۔ جی استاد جی۔ سرائیکی، ہن تاں سارے سرائیکی۔ چلو ماشاءاللہ۔ اگر سرائیکی سمجھ نہ آندی ہووے تاں میکوں ٻولیاں ڈھیر ساریاں آندین۔ میکوں طوطے آلی ٻولی وی آندی ہے جیڑھی تہاکوں نہیں آندی۔ تساں جو ہݨ مٹھو طوطے بݨ ٻہو، نہ ٻولو میݙی جند۔ ہیں سئیں؟ اے پیار دا ڳالھیں ہوندن۔ ݙیکھو حضور دے میلاد دی محفل وچ آئے ٻیٹھے وے، اپݨے چہرے ایویں بݨا ٻہو، اے جیڑھا فیس ہے نا اپݨا، ایکوں ایویں تیار کر ٻہو۔ اگر کوئی غیر دا گزر تھی پووے، او جو اتھوں گزرے، ݙیکھے جو سہی، استاد صاحب قبلہ، ماشاءاللہ، انہاں سوہݨے محبوب دی سوہݨی محفل دا سوہݨا اہتمام انعقاد کیتے۔ ݙیکھوں تاں سہی حضور دے دیوانے پروانے کس کیفیت چ ٻیٹھن۔ میں قبلہ ایوب چشتی صاحب، او جو ݙیکھے نا تہاݙے چہرے کوں، انہیں کوں اندازہ تھی ونڄے، اے واقعی نبی دے نوکر تے نبی دے غلام آئے ٻیٹھن، جیڑھے حضور دے ذکر چ خوش تھی تے ٻیٹھن۔ اور یاد رکھو، میݙا ہک ڄٹ آکھا، میں ڄٹ جیہاں بندہ ہاں، ڄٹ آکھا میݙا ہک جملہ ہے، اگر تہاکوں سمجھ آ ونڄے تاں۔ چشتی صاحب، ڄٹ آکھا جملہ ہے، مرݨ توں بعد بندہ امیر ہووے تے بھاویں وزیر ہووے، بندہ چھوٹا ہووے یا وݙا ہووے، بندہ عام ہووے یا خاص ہووے، بندہ جے جیہاں ہووے، مر جو ونڄے، مرݨ توں بعد لوگ موٹر سائیکل روک تے، کاراں روک تے، سائیکلاں توں تلے لہہ تے، ریڑھیاں تے رکشیاں توں تلے لہہ تے جنازے دا احترام کریندن۔ ول چارپائی تلے لہوا تے لوگ آہدن، یار ہک منٹ، مسلمان ہے، حضور دا کلمہ گو ہے، ذرا ایں مومن دا چہرہ تاں ݙیکھݨ ݙیو، ایندا منہ تاں ݙیکھݨ ݙیو، ݙیکھوں تاں سہی، محمد عربی دے غلام دا مرݨ توں بعد منہ کیہجا نظر آندا پئے۔ میݙا بھائی، کوئی اے نہیں پچھدا، مال چوکھا چھوڑی ویندے، مکان چوکھے چھوڑی ویندے، کوٹھیاں چوکھیاں چھوڑی ویندے، رقبے چوکھے چھوڑی ویندے، اے زمیناں چوکھیاں چھوڑی ویندے، اے ٻچے چوکھے چھوڑی ویندے، کوئی مال یا ترکے دا نہیں پچھدے۔ لوگ ایہو پچھدن جو ایں محمد عربی دا چہرہ ݙیکھݨ ݙیو، نبی دے نوکر دا چہرہ ݙیکھݨ ݙیو، جو مرݨ توں بعد نبی دے غلام دا چہرہ کیویں نظر آندا پئے۔ ایں واسطے تھوڑی کیفیت ایسی بݨا تے ٻہو۔ میݙے ول ݙیکھو، اللہ فرمائے، محبوب تاں بݨائے، میں رب پروگرام بݨائے، ہݨ کیوں نہ میں رب ہاں، میکوں رب آکھݨ والا آ ڳئے۔ میں خالق ہاں، میݙی مخلوق میکوں خالق آکھݨ والا آ ڳئے۔ اے تاں میں بݨا، اے تاں ڳئے آ۔ چشتی صاحب، تہاݙی اگر نظر میݙو ہووے، پچھاں کے تک ݙیکھسو؟ تہاݙی توجہ میݙے والے پاسے۔ توجہ کریسو ایمان والو، میݙے ول غور کریسو۔ محبوب کوں ہݨ ایں کراں، میکوں تاں خالق آکھݨ والا آ ڳئے۔ میکوں تاں رب آکھݨ والا آ ڳئے۔ ہݨ ایں کراں، ایجھے بندے پیدا کراں، انسان پیدا کراں، ول انہیں انسانیں وچوں میں رب چݨاں، میں بندیں دا انتخاب کراں۔ کیسے بندے؟ اللہ فرمائے، ایسے بندے چݨاں جنہیں دا ظاہر بھی ہک ہووے تے باطن بھی ہک ہووے۔ جنہیں دا اندر بھی ہک ہووے، ٻاہر بھی ہک ہووے۔ سُر گُر میکوں بھی آندی ہے میں، لیکن سُر میں اوں ویلے لیناں جیڑھے ویلے ایݙوں سُر بݨ ونڄے۔ ایݙوں سُر بݨسی تاں میں کجھ کوشش کریساں، ذوق والے پاسے اوساں۔ جے تساں جیویں ٻیٹھے وے، جے تساں ایویں ٻیٹھے رہ ڳئے ہوئے تاں پچھے میں وی ایویں الحمدللہ اپݨا وقت پاس کر تے میں اجازت طلب کریساں۔ میݙے ول ݙیکھسو۔ اللہ فرمائے، اساں ول بندے وچوں مومناں دا انتخاب کیتے۔ اللہ، اگر توں مسلمانیں دا انتخاب کریں ہا، اے جیڑھے کلمہ پڑھی ٻیٹھن حضور دا، اے سارے حضور دے غلام نہیں؟ آواز قدرت آندی اے، مولوی، سارے کلمہ پڑھݨ والے میرے محمد دے ناں تے ٹھردے تاں کائے نہیں۔ سارے کلمہ پڑھݨ والے میرے محمد دے ناں کوں چمدے تاں کائے نہیں۔ چلو ایں چا آکھا، میرے مصطفیٰ دے ناں کوں چمدے تاں کائے نہیں۔ سارے کلمہ پڑھݨ والے دلوں ٹھردے تاں کائے نہیں۔ بعض بندے ایسے ہن جنہاں کلمہ پڑھے، گردن دے اتے اتے، تلے کلمہ نہیں، اتے کلمہ ہے، زبان تے کلمہ ہے، دل اچ بغض ہے، دل اچ عداوت ہے، دل اچ ایسی ایسی بات میرے محبوب دے بارے۔ رب آہدے، اے تاں مسلمان، مسلمان تھی تے کلمہ پڑھ تے میرے محبوب دے بارے ایجھاں ڳالھیں کرین۔ رب آہدے، میکوں تاں اپݨے محبوب دی ذات پیاری ہے، میں رب کوں انہیں دیاں ڳالھیں گوارا نہیں۔ اللہ فرمائے، اس واسطے اساں انتخاب وی مومناں دا کیتے، احسان وی مومناں تے کیتے۔ اللہ فرمائے، اس واسطے احسان مومناں تے کیتے، میں رب ڄاݨنا مومن احسان فراموش نہیں ہوندا۔ ایں جملے نال اتفاق کریسو، مومن احسان فراموش نہیں ہوندا۔ قبلہ استاد صاحب، وݙا جملہ ݙیوݨا چاہنا۔ اس ایوان اچ آوݨ والے غیور سنیاں نوں، ڈیرہ غازی خان دی دھرتی تے ٻاہوݨ والے نبی دے نوکرو، سݨو۔ اللہ فرمائے، ہک تاں مومن احسان فراموش نہیں ہوندا۔ شاہ صاحب قبلہ، ݙوجھا مومن کݙیں منافق نہیں ہوندا۔ کیا بات۔ مومن کݙیں منافق نہیں ہوندا۔ مومن جو کجھ ٻاہروں ہوندے، او مومن اندروں ہوندے۔ جو مومن دا اندر ہوندے، او مومن دا ٻاہر ہوندے۔ اللہ فرمائے، اساں اس واسطے احسان کیتا ہی مومناں تے ہے، کیونکہ انہاں مومناں ساݙے احسان کوں احسان منݨے، تے ایہے مومن تاں ہوسن جیڑھے میرے مصطفیٰ دا میلاد منیسن۔ سبحان اللہ، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ قبلہ استاد صاحب، میں ہک موٹی مثال، یا غوث اعظم، میں ہک موٹی مثال ݙیواں چا مومن دی، ول آپاں ذوق آلے پاسے آؤں۔ قبلہ شاہ صاحب، مومن دی ہک موٹی مثال اے ہے، صفر دا مہینہ ہووے، اے ذرا توجہ میݙو کریسو، صفر دا مہینہ ہووے، صفر دی ہووے 29، چشتی صاحب، صفر دی ہووے 29، ایہو مومن تاں ہوندے کہیں ویلے مسجد دیاں سیڑھیاں چڑھ تے مسجد دی چھت تے چڑھ کھڑدے۔ کہیں ویلے اپݨے مکان دیاں سیڑھیاں چڑھ تے مکان دی چھت تے چڑھ کھڑدے، کہیں ویلے اچے ٹٻے تے چڑھ کھڑدے، کہیں ویلے پل تے چڑھ کھڑدے، کہیں ویلے اچی تھاں تے چڑھ کھڑدے، مغرب آلے پاسے منہ کر تے اتھائیں ہتھ رکھ تے دیداں لا تے کھڑا ہوندے کعبے آلے پاسوں۔ لوگ پچھدن گزرݨ والے، او بابا خیر تاں ہے، کیا کھڑا ݙیہدیں؟ او چاچا خیر تاں ہے، کیا کھڑا تکیندیں؟ بھائی جان توجہ کریسو، کیا کھڑا ݙیہدیں؟ او بابا خیر تاں ہے، ایݙے منہ کیتی کھڑیں، کیا کھڑا ݙیہدیں؟ اے بزرگ آہدے چپ کرو، اڄ صفر دے چندر دی ہئی 29، ݙیہدا کھڑاں کہ حضور دے میلاد آلے مہینے دا چندر ای کتھاؤں نظر آئے یا کائے نہ۔ حضور دے میلاد والے مہینے دا چندر وی چڑھے یا کوئی نہ۔ یعنی اے ہے مومن دی نشانی۔ مومن کوں انتظار ہوندے حضور دے میلاد شریف والا مہینہ کݙݨ ہوسے۔ ہک واری اچا سبحان اللہ۔ اچھا سݨو، ایمان والو، اللہ نے ول جݙاں اے رسول مومناں چ بھیڄیا، ول اے مومن تہاݙی صورت اچ، شاہ صاحب قبلہ دی صورت اچ، قبلہ استاد صاحب دی صورت اچ، چشتی صاحب دی صورت اچ، اے جتنے مومن ٻیٹھے ہو، اے تہاݙی صورت اچ، ایہے مومن ول آہدے کھڑے ہوسن، خوشبو بھری فضائیں، خوشبو بھری فضائیں، سوہݨا جو آ ڳیا ہے، خوشبو۔ ڳالھ سݨو، تساں مومن ہو، میݙا ایمان ہے، جتنے آئے ٻیٹھے ہو، مومن آئے ٻیٹھے ہو، اے حفیظ ساؤنڈ والے بھائی، آواز بڑی، تھوڑی آواز سخاوت، اللہ میݙے بھائی دے رزق تے برکت پاوے۔ توجہ کریسو، سارے دی زبان تے ول ایہو ہووݨا چاہیدا ہے، خوشبو بھری فضائیں، سوہݨا جو آ ڳیا ہے، خوشبو بھری فضائیں۔ سوہݨا جو آ ڳیا۔ ہاں، مل کے پڑھو چا، خوشبو بھری فضائیں، سوہݨا جو آ ڳیا ہے، ہونٹاں تے مرحبا اے، ہونٹاں تے مرحبا اے، سوہݨا جو آ ڳیا۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ غوثیہ، نعرۂ حیدری۔ ایمان والو، میں ول ݙیکھو، اللہ رب العزت نے اس رسول نوں اتنیاں شاناں دا مالک بݨائے۔ ہݨ میں تہاݙے کولوں پچھداں، اللہ جس رسول نوں اوندی مرضی نال بݨایا ہووے، ول مومناں دے اندر بھیڄا ہووے، میں تہاݙے کولوں پچھداں، کیا اللہ نے اس رسول نوں کجھ اختیار ہی ݙتن یا کائنا؟ جبکہ اللہ دا پاک کلام ہے، مالک الملک نے ارشاد فرمائے، فرمائے، وَلَسَوْفَ يُعْطِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ۔ یار، تہاݙی اپݨی مرضی ہے، میݙے ول ݙیکھو، ہک تاں تہاݙا ساݙا فاصلہ تھوڑا کافی ہے، اگر قریب ہوواں ہو سڳدے، ممکن ہے ٻولو، لیکن تساں علماء دے قریب کݙاں آندے ہو؟ چلو ٹھیک ہے، جتھے رہو، جتھے ٻہو، خوش ٻہو، اللہ تہانوں سلامت رکھے۔ ایمان والو، اللہ فرمائے، وَلَسَوْفَ يُعْطِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ، وَلَسَوْفَ يُعْطِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ، أَلَمْ يَجِدْكَ يَتِيمًا فَآوَىٰ، وَوَجَدَكَ ضَالًّا فَهَدَىٰ، وَوَجَدَكَ عَائِلًا فأغنى، فأما اليتيم فلا تقهر، وأما السائل فلا تنهر، وأما بنعمة ربك فحدث۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ غوثیہ، نعرۂ حیدری، تاجدار ختم نبوت۔ اللہ نے تہاݙے میݙے نبی نوں چوکھا اختیار ݙتے۔ اللہ حضور کوں، ساݙے ملک دے وزیر اعظم بݨدن، صدر بݨدن، جو بݨیندے، جیویں بݨدن، بݨدن، جیڑھا بݨیندے، انہیں کوں چوکھے اختیار ݙیندے۔ او قلم دان اپݨے کول رکھیندے۔ انہیں کوں آہدے، بس جیویں اساں آکھݨے تساں اونویں کرݨے۔ اللہ رسول کوں جیڑھا اختیار ݙتے، او اے نہیں، رب اے نہیں فرمائے، محبوبا جیویں تیکوں میں آکھاں توں اونویں کریں۔ رب آکھے، محبوبا جیویں توں آکھسیں میں اونویں کریساں۔ محبوب جیویں توں آکھسیں میں اونویں کریساں۔ میں ہکا روایت بیان کرینا۔ اے ہݨ تہاݙا نصیب، اے روایت گھنٹے چ مکے، سوے چ مکے، ݙیڈھے چ مکے۔ اگر تہاݙا ذوق بݨ ونڄے تاں 20 منٹ چ مک ونڄے۔ جے تہاݙی ایہا خاموشی رہی تاں ہو سڳدے 5 منٹ چ مک ونڄے۔ لیکن تہاݙے ذوق تے منحصر رہے۔ ہکا روایت 100 دی ہکا مکاؤں۔ میݙے ول ݙیکھسو، ڳالھ بڑی مزے دی ہے، سݨسو ایمان تازہ تھیسے۔ لیکن سݨے او جیندی ساری توجہ میݙے آلے پاسے ہووے، نظر وی ایݙہیں ہووے تے دل دی سماعت وی ایݙہیں ہووے، ظاہری کنے دی سماعت وی ایݙہیں ہووے۔ توجہ کریسو، ایمان والو، مدینۃ الرسول ہے۔ حضور دا ہک غلام ہے جیڑھا مدینے دے ٻاہروں رہندے۔ قبلہ پیر صاحب، قبلہ حاجی صاحب، مدینہ شریف دے ٻاہر رہندے۔ اکھاں توں نابینا، اکھاں توں نابینا ہے۔ تساں ݙٹھا ہوسی اپݨے علاقے وچ وی، تہاݙے ڈیرے دا تاں پتہ کائنی، ساݙے ملتان بستی ملوک دے وچ اندھیں دا طوفان اٹھا ودے، ہک اندھیر آیا ودے۔ جیڑھا طوفان آہدن نا، او طوفان آیا ودے۔ ہݨ ماشاءاللہ جیڑھا وی اکھیں توں نابینا ہے، او بس او ٹر پئے، اونکوں پتہ لڳ ڳئے اتھے قل خوانی ہے۔ ہک ہک قل خوانی دے اتے 20، 20، 25، 25 نابینے کٹھے تھی ویندے۔ ول ہک ٻئے کنوں مائیک کھسݨا، یعنی ایجاں، میݙے ول ݙیکھسو، او مدینے دے ٻاہر رہندے۔ ہݨ نابینا بندہ ہے، کوئی کم تاں کر نہیں سڳدا، مزدوری وی نہیں کر سڳدا، ݙیکھ جو نہیں سڳدا۔ ایں ول کیا کیتے؟ لوگیں دے در تے ونڄ تے سوال کرݨا شروع کیتے، منگدا ریہے۔ کتنا سال منگے؟ بھائی جان میݙے ول ݙیکھسو، کتنا سال منگے؟ 30، 35، 40 سال منگدا ریہے۔ میݙے ول ݙیکھسو، اتنا خیرات ملی ہے نا، ہک جنج دی ملدی ہئی، ٻئے واسطے ول لوگیں دے در تے ونڄ تے سوال کریندا ہا۔ کہیں اتنی خیرات کٹھی نہیں ݙتی جیڑھی اے ساری زندگی ٻہہ تے کھاوے ہا۔ گوݙے ڳٹے جواب ݙے ڳئن، کمر نو ڳئی ہے، ٹرݨ توں عاجز آ ڳئے۔ ارادہ کیتس، ساری زندگی زمینداراں دے بوہے تے پنیاں، ساری زندگی امیراں دے دروازے تے ڳیاں، پر میݙا گھر پورا نہیں تھیا۔ ہݨ ایں کراں، اڄ دل ٻدھے نا، اڄ سدھا مدینے وینا۔ اڄ سدھا مدینے، میݙے ݙیکھو، اڄ سدھا مدینے وینا، تے اڄ ونڄ تے مدینے دے ماہی کنے خیرات منگدا۔ ہائے ہائے ہائے۔ سݨو۔ اڄ حضور کنے وینا تے سرکار دی خدمت دے اندر ونڄ تے سوال کرینا۔ ایمان والو، جوان ٹر پئے، اے آ ڳئے مدینہ شریف دے اندر۔ توجہ کرسو، مدینہ شریف دے اندر۔ اے ہݨ ہے تاں اکھیں توں نابینا، میں ول ݙیکھسو، ہے تاں اکھیں توں نابینا، پر نبی دی شریعت دے مسئلے توں واقف۔ ہے تاں تاں نابینا پر حضور دی شریعت دے مسئلے توں واقف ہے۔ نابینا مسجد دے اندر داخل نہیں تھیا، مسجد دے مین گیٹ تے کھڑ ڳئے، دروازے دے اُتے۔ منہ چا کیتس دروازے دو اندروں۔ میݙے ول ݙیکھو، اندروں منہ کر تے۔ ہݨ ایکوں پتہ کائنی حضور ٻیٹھن یا کائنا۔ میݙے ول ݙیکھسو۔ ایں سوال کیتے، میں نابینا، تساں میکوں ڄاݨدے ہو، میں لوکاں دے در تے منگدا ریہاں، پر میݙا گھر پورا نہیں تھیا۔ اڄ تہاݙے کول آیا، نبی دی مسجد اچ آوݨ والو، تہاݙے وچ ہے کوئی ایجھا جیڑھا میکوں اتنا لنگر ݙیوے، اتنا خیرات ݙیوے، باقی دے جیڑھے زندگی دے ݙینہہ بچے کھڑن، کم از کم میں او تاں ٻہہ تے کھاواں۔ ہݨ صحابہ سوچے، ایندا جیڑھا سوال ہے، او اے ہے جو میکوں اتنا خیرات ݙیو، باقی دے جیڑھے ݙینہہ زندگی دے بچے کھڑن۔ صحابہ سوچے، ہݨ ہک ݙو ݙینہہ دی ڳالھ ہووے تاں بندہ ݙے ݙیندے۔ ہݨ اے جو 10 سال جیندا رہوے یا 15 سال جیندا رہوے، ہݨ ساݙے کول اتنا مال تاں نہیں جو ایکوں 10، 15 سال دا کٹھا چا تے ݙے ݙیوں، بھئی ونڄ توں مزے نال ٻہہ تے کھا۔ میݙے ول ݙیکھسو۔ ایمان والو، صحابہ خاموش۔ صحابہ دی عادت ہئی، صحابہ کول ہووے ہا تاں چشتی صاحب، صحابہ اللہ دے ناں دا ݙے ݙیون ہا، رسول دے ناں دا ݙے ݙیون ہا۔ جے صحابہ کول نہ ہووے ہا، ول صحابہ خاموش رہندے ہن، ول وَأَمَّا السَّائِلَ فَلَا تَنْهَرْ تے عمل کریندے ہن۔ صحابہ منگݨ والے نوں ڈانٹدے نہ ہن، اونوں جھڑکدے نہ ہن، اوہدے پچھوں سوٹیاں چا تے دوڑدے نہ ہن۔ صحابہ خاموش۔ اس ترائے مرتبہ سوال کیتے، میں دوروں آیاں، ہے کوئی جیڑھا میکوں اتنا خیرات ݙیوے، میݙے جناب من ݙکھ ہی ٹل ونڄن، میݙی بکھ ہی مک ونڄے۔ ایمان والو، ترائے مرتبہ جوان سوال کیتا ہے، ترائے مرتبہ کوئی جواب نہیں آیا، کتھوں خیرات نہیں آئی۔ آخر ایویں منہ اسمان دو کیتے، اسمان دو منہ کر تے آہدے، مالکا، اڄ تیݙے نبی دی مسجد آیاں، میں سوال کیتے، کہیں میݙا سوال پورا نہیں کیتا۔ ایں ڳالھ مکائی اے، اوݙوں میلاد آلے نبی اپݨے حجرے وچوں مسجد دے اندر آئے۔ سبحان اللہ، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ غوثیہ، نعرۂ حیدری۔ ہݨ سݨو، حضور مسجد اچ آئے۔ میݙے آقا فرمائے صحابہ کوں، اینکوں ذرا سݙ آؤ نا۔ اے جیڑھا ٻاہر اللہ دے دربار، اللہ دے بندے دا، میݙے غلامیں دا شکوہ کھڑا کریندے، اینکوں سݙو۔ ہک صحابی ڳئے، اوندا ہتھ پکڑے، آ نبی سئیں سݙیندے پئے۔ اے ذرا میݙو ݙکھائے، میݙو ݙکھائے۔ اونکوں گھن آئے حضور دے دربار۔ سرکار فرمائے، اوئے کاکا، خیر تاں ہے، رب دے دربار کیہاں شکوے کھڑا کریندا ہاویں؟ ایویں ہتھ جوڑ تے آہدے، اچھا سوہݨا، تساں ہی ٻیٹھے ہاوے۔ آقا، تساں ہی وچ ٻیٹھے ہاوے۔ نبی سئیں فرمائے، نعم جی، میں ٻیٹھا۔ ݙسا، کیا آہدا کھڑا ہاویں؟ آہدے، سوہݨا، میں تہاݙے دربار آیاں، میں تاں سمجھے آپ ٻیٹھے ہوسو۔ نبی سئیں فرمائے، جی کیا آہدیں؟ اے ہݨ اللہ واسطے کر کے پیا آہداں، توجہ کرائے۔ اے ہتھ جوڑ تے آہدے، آقا، تساں ڄاݨدے ہو، میں لوکاں دے بوہے تے پندا ریہاں، پر میݙا گھر پورا نہیں تھیا۔ ہݨ تھک چکاں، میݙی کمر رک ڳئی ہے، ٹرݨ توں عاجز ہاں۔ تہاݙے بوہے تے آیاں، مہربانی فرماؤ، میں ݙکھا وی ہاں، میں بکھا وی ہاں۔ آقا، میکوں اتنا لنگر ݙیو، باقی دے ݙینہہ میں ٻہہ تے کھاواں۔ ہݨ بھائی جان، میں ول ݙکھائے، تینوں رسول اللہ دا ذکر سݨویندا پیاں، نبی دی سخاوت سݨویندا پیاں، نبی دا اختیار پیا ݙسینداں۔ ایں جݙݨ آکھے، آقا، میں ݙکھا وی آں، میں بکھا وی آں، اتنا ݙیو جو میݙے ݙکھ وی مک ونڄے، میݙی بکھ وی مک ونڄے۔ او ملک صاحبان ٻیٹھے ہو، خان صاحبان ٻیٹھے ہو، چوہدری صاحبان ٻیٹھے ہو، رانا صاحبان ٻیٹھے ہو، نبی دے نوکر تے غلام ٻیٹھے ہو، جݙاں ایں سوال کیتے، چشتی صاحب، تہاݙے میݙے نبی اپݨی چادر مبارک سر توں لہائی ہے۔ نبی چادر لہا تے آپ نے اس نابینے نوں عطا فرمائی ہے۔ فرمایا، اے گھن، اے میݙی چادر چا ونڄ، ونڄ تیݙے ݙکھ وی مکسن، میں محمد پیا آہداں تیݙی بکھ وی مکسی۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ غوثیہ، نعرۂ حیدری، عظمت مصطفیٰ۔ اچھا، ذرا میݙے ݙیکھسو، حضور اپݨی چادر مبارک عطا فرمائی ہے۔ حضرت انس فرمیندن، میں مسجد دی نکر اچ میں ٻیٹھم تے میں ݙیہدا ٻیٹھم، جݙݨ حضور اپݨی چادر مبارک عطا فرمائی ہے نا، آپ آہدے، میکوں ایں بندے دے مقدر تے وݙا رشک آئے، میکوں ایندے نصیبیں دے اتے وݙا رشک آئے۔ میݙے ݙیکھ، میکوں ایندے مقدر تے وݙا رشک آئے۔ میں کہ کیجیݙے مقدر والا ہے او جوانا، حضور اڄ تیکوں چادر مبارک عطا فرمائی ہے۔ قبلہ غور کریسو، آپ آہدن رشک ٻیٹھا کرینداں، تے اے ہا تاں اکھیں توں نابینا، ادھر میݙے ݙکھائے۔ ایں کیا کیتے؟ ایں سمجھے جو حضور ایں کپڑے چ میکوں کجھ ٻدھ کے ݙتے۔ لڳدے کینی وے ٻیٹھے۔ ڳالھ سݨو، ناراض نہ تھیسو۔ میں بستی ملوک توں ٹریاں، اے تک آیاں، رستے اچ کئی قبرستانیں نالوں میݙا گزر تھئے۔ پہلے تاں لاڑ توں اڳوں دربار پیر اسماعیل شاہ صاحب، بزرگ ہن، بخاری سید ہن، ول انہیں دے نال قبرستان پئے۔ اللہ دی قسم چا تے ٻیٹھا آہداں قبلہ، میں قبرستان نال لنگھاں، بالکل خاموشی، کوئی آواز کائنی۔ اڳوں ول رستے اچ ہک ݙو قبرستان وچوں ول مطلب گزر تھئے چشتی صاحب، کوئی آواز کائنی، بالکل خاموشی ہئی۔ اتھاں آیاں، اتھی خاموشی ہئی۔ چلو کم از کم جیندے موئے دا فرق تاں رکھیا کرو نا۔ ہݨ میں کیا سمجھاں جو میں کتھ ٻیٹھاں؟ واہ واہ، کیا بات ہے۔ جند جیوو، حضور دے نوکر ہیوے، نبی دے ذکر تے ٻول۔ ݙیکھو نا، حضور دا ذکر ایویں سݨیا کرو، دیوانے بݨ تے۔ یعنی ایسے انداز نال کہ لوگ تہاکوں دیوانہ سݙن۔ لوگ تہاکوں آکھن نبی دے ذکر تے، یار اے بندہ دیوانہ تھیا ٻیٹھے۔ یعنی ایسی کیفیت بݨا تے ٻیٹھا کرو۔ میݙے ݙیکھو۔ اوں نابینے پتہ کیا کیتے قبلہ؟ ادھر ہک منٹ، تساں وی بزرگ ٻیٹھو، میݙے ݙکھائے۔ تساں وی جوانو، ذرا میݙے ݙکھائے۔ چشتی صاحب، ایں کیا کیتے بابا جی؟ ایں چادر مبارک کوں کھول کے نا، شاہ صاحب، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ غوثیہ، نعرۂ حیدری، سرکار کی آمد، سوہݨے دی آمد۔ اچھا، میݙے ول ݙیکھو، اے چادر مبارک کوں کھول کے نا، چیک کھڑا کریندے جو نبی سئیں کیڑھے پلو اچ میکوں مال ٻدھ تے ݙتے۔ اچھا قبلہ، تہاݙا ناں سئیں؟ حاجی کالو صاحب۔ حاجی کالو صاحب، میں تاں تھوڑی عکاسی کیتی ہے، میں تھوڑا او نقشہ پیش کیتے اس نابینے بندے آلا، نابینے صحابی آلا، جو اوں کپڑا کھول تے چیک کرݨ کھڑ ڳئے۔ میں جو اوندی ادا اپݨائی ہے، میݙے سڄݨ ول وی نہیں ٻولے۔ ایندا مطلب ہے بھاویں میں اندھا ہی تھی ونڄاں، انہاں ٻولݨا۔ صدقے ہوئے، صدقے، صدقے ہوئے، صدقے، صدقے ہوئے میݙے بزرگو، صدقے ہوئے، جند جیوو۔ ذرا میݙے ݙیکھو۔ اچھا۔ اچھا، او چادر کھول کے نا ݙیکھݨ کھڑ ڳئے، نبی سئیں کیڑھے پلو اچ مال ٻدھ ݙتے؟ توجہ کرسو، کیڑھے پاسوں مال؟ حضرت انس فرمیندن، میں ݙٹھے، میں کہ یار، اے بندہ صرف اکھیں دا اندھا نہیں لڳدے، دل دا ہی اندھا ہے۔ نبی سئیں اپݨی چادر ݙتی ہے، اونکوں کھول تے چیک کھڑا کریندے۔ اسلامی بھائی، ذرا میݙو ݙیکھسو، چیک کھڑا کریندے، ݙیہدا کھڑے۔ حضرت انس آہدن، میں اٹھی تے بھڄ تے ایندے قریب آیا، میں ایندے کن اچ آ تے آکھے، میں کہ اوئے کملا، تیکوں پتہ کائنی، اے چادر کیندی ہے، اے پڳ کیندی ہے، اے دستار کیندی ہے؟ میݙے ول تکسو، اے دستار کیندی ہے؟ اے او پڳ ہے نبی آخر الزمان دی، اے او پڳ ہے رسول عربی دی، اے او پڳ ہے مصطفیٰ کریم دی، جس دے ہک ہک ول اچ 1.25 لکھ نبیاں دی لڄ ہے۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ کیا بات۔ توں ایکوں کھول تے چیک کھڑا کریندیں، ایندے کمال ݙیکھݨے نی، جلدی کر، ایں چادر کوں اپݨی اکھیں تے لا۔ واہ واہ، ہائے، واہ واہ۔ جلدی کر، ایں چادر کوں، میݙے ول ݙیکھو، ایں چادر کوں اپݨی اکھیں تے لا، ول کمال ݙیکھ۔ انس فرمیندن، میں جو آکھے چادر اکھیں تے لا، ایں چادر مبارک اکھیں تے لائی اے۔ اکھیں تے لاوݨ ہا، روایات اچ آندے، ایں نابینے دی اکھ اچ دید دا آوݨ ہا۔ کیا بات ہے، کیا بات ہے۔ چادر کوں اکھ تے لائے، میݙے ول ݙیکھو۔ ایمان والو، جݙاں چادر نوں اے اکھ تے لائے تے اکھ اچ دید آئی اے۔ اڄ سر دیاں اکھیں نال پہلی مرتبہ تہاݙے میݙے نبی دا چہرہ کھڑا تکیندے۔ سݨو، حضور دا چہرہ کھڑا تکیندے۔ تے ول میں تھئیں کیوں نہ تھوڑا جیہاں تاجدار گولڑہ دی زبانی آکھاں چا۔ جݙاں اس ݙٹھا ہوسی، اس اپݨے انداز اچ، تے تاجدار گولڑہ وی جݙاں ݙٹھا، میݙے کریم آقا دے حسن نوں، حسن دے جلویاں نوں، میݙے نبی دے چہرہ والضحیٰ کوں، تے تاجدار گولڑہ خاموش نہیں رہ سڳے۔ آپ نے قلم چائی تے ݙیہدے ہی ٻیٹھن تے لکھدے ٻیٹھن، اس صورت نوں میں۔ سبحان اللہ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔ ایمان والو، میں ول ݙیکھو، اس صورت نوں، اس صورت نوں، میݙے ول ݙیکھو، آپ نے اے نہیں آکھیا اس صورت نوں، بلکہ اس، سامݨے جو آئی، اس صورت نوں میں جان آکھاں، اس صورت نوں میں جان آکھاں، جانان کے جان جہان آکھاں، سچ آکھاں تے رب دی میں شان آکھاں، وے سچ آکھاں تے رب دی میں شان آکھاں۔ ذوق آلے بندے مل تے پڑھو جزارے، پچھوں جتنے ٻیٹھے ہو، آواز آوݨی چاہیدی ہے۔ اس صورت نوں میں جان آکھاں، جانان کے جان جہان آکھاں، سچ آکھاں تے رب دی میں شان آکھاں، جس شان توں شاناں سب بݨیاں۔ میں ول ݙیکھو، تاجدار گولڑہ آہدے ٻیٹھن، مکھ چندر بدر، مکھ چندر بدر، ٻولو تو یار، مکھ چندر بدر، مکھ چندر بدر شاہ ثانی ہے، اوئے مکھ چندر بدر شاہ ثانی ہے، متھے چمکدی لاٹ نورانی ہے۔ ذات نورانی ہے۔ او کالی زلف تے اکھ، کالی زلف تے اکھ۔ اچھا، جے نیوے پڑھ سڳدے، اپݨے ݙوہیں ہتھ چاؤ، نبی دی عظمت دا جھنڈا بݨاؤ، ہتھ لہرا تے آکھو چا، ہتھ لہرا تے آکھو چا، کالی زلف تے اکھ، کالی زلف تے اکھ مستانی ہے، اوئے کالی زلف۔ میݙا پتر، او کیمرے والا، کیمرہ پچھاں پھیر، ݙیکھ کیندا کیندا ہتھ بلند ہے۔ اللہ عزتاں بلند کریسی، اللہ شاناں بلند کریسی۔ میں ول ݙیکھو، ہتھ چا تے پڑھو میݙے نال، کالی زلف تے اکھ، کالی زلف تے اکھ مستانی ہے، اے کالی زلف تے اکھ مستانی ہے، مخمور اکھاں ہن مد بھریاں۔ سبحان اللہ، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ غوثیہ، نعرہ حیدری۔ اچھا، میݙے ول ݙیکھو، ہݨ میݙے ول ݙیکھو، میݙے ول ݙیکھو، میں بالکل نتیجے دے قریب آ ڳیاں۔ توجہ طلب بھاتے۔ اڄ پہلی مرتبہ سر دیاں اکھیں نال نبی سئیں